Azul Icawiyen, azul ayetma, azul aysetma. Mank ẓrim kenwi yellan ɣer dagi tmurt-nneɣ ḥerqen, ttwaḥerqen idurar Luras. Bda si Ɛin Mimun هو ɣer Clid. وما ندوى نوفا كان الغروز-nneɣ، nufa كان الذري نيشاويين، nufa كان نيشاويين قلان وسين سي مورث سي ذرار لوراس وسي مورا نيشاويين. متى لقى النظر قيثاي النظر باللي نشنيشاويين يا سيزيك ذي محقار، ذي محقار سي 1954 وليش كان الاستقلال بدا الحقرثنا سي 54 ونشني والجزائر والجزائريين عفسن فلانا سبن قيشاويين عفسن فلاسن لقاو نوض احراق الداد حرقا الشجر ثقيل عمرنس شقارا نيني قرن 100 ans نيغ plus متى يقيمن نشنينا قلنا نلق مشتلاك غرسنهن وراه نزرش ونزمير نقيم 100 سنة. أصنات زريق شرا وشاوي نيقا منسي أمليل في بعضانا نتا سي طامزة يسنع تصاور نطامزة يخفن فرعون يسنع فيا الشجر نطامزة سي عين ميمون هاليذ شاك مينا غايتما وسيين دي مطاون كيزريغ ذري سوق الزيم سلبالا باش هادي يسنس العفيف. ما ندامور ذا قلان شنيديس ما ندامور ذا قلان نسنس العفيف سوق الزيم ذا البالا وما نديا ذا ذري اهبابنا يشاوين والحكومة تاع الجزائر متى متى هي كاع الجزائر شاك منيغ يا اخي السنم مشي خيا سيزيك سنين انا انفصالي ما قارم استعرض وك منيغ ماخ انا انفصالي على الجزائر parce que نتوحرق مشني يا سيزيك الجزائر عفس فلان وكنو يخزر ارقسيه دارتنك يوم شوي ارقسيه دارتنك اخزر قيرو دنك اخزر متاهي قادين الجزائر اخزر سي 62 ورنوش بتين الجاز وروشين قيه مورا يشاوي نورسن الشمال وقريناك لوراس الشاوية الحرار يجي ثورت مي نشقي راينو اهنا نغين يرقازنا نغين زيك سي 54 نهني نقن ديسن ما نديا يقيمن قيمن هي قلنا لا غالب ونزمير اني قلك نغاوسا ابن الجزائر الجزائر هي قد الاستعمار رايتنا سليم قد الاستعمار جيه مورثنا ونزمير النثلاي اخزر من تايقيني ياسين مباركي اخزر من تايقيني ميلود الحباسات 10 سنين ورقاز انت رقازيا حك من فلاس المرة مزوالوت 10 سنين خاطر ذا شاوي غير الاخبر باللي يا سيزيك عفسن فلانا شقير راينو وكم تينيغ يا قلان سنين تغرسن الاخبر من تخمم لقا اكنو يهزرين سطيط طاوين هزرين سطيط طاوين نون باللي تزاير لا فيها حتى حاجة للشوية هذو ثلاثة استعربت هي قلان ورسينش شاويت ونيني ماغف يشاوين ورسينش لان هي قلان ورسينش شاويت من ديا نهنينا قلان وخصنش راح الجزائر اقلان هباس نوال. شانش اللي غي الجزائر اسكيكين التعريب مش بعد عاش هذيس زريقت كي السبعينات قاريين انت جزائري عربي مسلم شني راس نشاوي نين لا انت جزائري وفقط. معليش اسيدي ما تغنتوش الجزائر هانشني دي جزائريين لق متغنتوش سي 62 غلق والو نرق صحراء نرقد الصحراء عفسن فلانة سيب زريغ هي قلان اهباب نزوي اهباب ماكوميداس اهباب نتباث انت اهباب المعذر وسين تسيموراني شاوين كبش هاد السنسن ميثاي ليش نتشني هاتني الحكومة normalement حلاه لا حلاه لا الحكومة نزير نتا تسنس التيلي غرس les moyens التيلي غرس والو ما كان والو. هاديني غي نقول الشاوية اللي راهم عربوهم باللي هذه البلاد راهي بلاد استعمار وبلادنا بلاد un pays de rois et de reines. من بكري هما يحتلوا فينا، شفنا الاحتلالات كل عقبوا علينا، الترك، فرنسا، وزيد وزيد وزيد. درك الاحتلال هذا او اكثر من احتلال تاع فرنسا والترك. نقول لكم علاش، خاطر ما هادو يقولوا لنا من عندكم، حنا من عندكم، حنا دمكم، نتوما من بلادنا وحنا من بلادكم. لا، ماني من بلادكم ماكم بلادي، انا بلادي هي بلاد الشاويه، الهضره تاعي هي الشاويه، الشعب نتاعي هما الشاويه. هذه هي الحقيقة نتاعنا اللي رانا نعيشو فيها. وين وصلونا؟ واش شفت؟ راني نشوف في les réseaux sociaux، فيسبوك et cetera، يشاوين فاقن وقارن. انا من اليوم راني غير شاوي، صحيت يرقازن شني غير ذي شاويين وكميني. واش لازم؟ لازمنا هيشت الحشت فرد حاجة، لازمنا ندوروا الخوف، يلزم هما يخافوا منا، حنا ما عندنا واش بقى لنا نخافوا؟ واش من معيشة بقات لنا في بلادنا، في بلاد الشاوية؟ ما هي معيشة لا للكبار لا للصغار لا اللي جايين، surtout اللي راهم جايين. واش من عيشة راح يعيشوها؟ عيشة الميزيرية، عيشة الذل، الشجرة تتحرق. هذه غابتنا، هذه أرضنا، والشاوية كل جاو باش يدفعوها خاطر ما أرضهم.